رمون بيهه ڇو ٿو ڪاوڙ ڪرين؟ رمون بيهه ڇو ڪاوڙجي ٿو وڃين؟ رمون بيهه ڇو ڪاوڙجي ٿو وڃين؟ ڇو؟ ڪهڙو ڪارو منهن ڪري رمون پنهنجو، جڏهن کان ملي هين مار پئي، ڪا خوشي ڪونه ڏني اٿئي، بيهه به مان ڪيان ڇا؟ رمون ائين تون ڇو ٿو ڪرين؟ ته منهنجي مجبوريون ڇا آهن توکي ناهي خبر؟ ڪهڙيون تنهنجون مجبوريون هن، ڪهڙيون مجبوريون هن؟ ڇا مان پنهنجو ڪيان؟ جڏهن کان توسان مليو هان، يقين ڪر نالو صرف نالي جو خوشي اٿئي، باقي ٻيو ته منهنجي دانگي مليو ويٺي هين. هاڻي مان ڪيان ڇا آخر؟ رمون، جيستائين اهي توهارا چاچا ۽ ماما راضي نه ٿيندا، اسان جي شادي ڪونه ٿيندي. مان به ڇا ڪيان، انهن کي راضي ڪرڻ جي ڪيڏي ڪوشش ڪئي آ. جيڪڏهن هو هڪ ٻئي سان نه ٿا کائين ته پوء ان ۾ اسان ڪهڙو ڏوهه ڪيوسين؟ جيڪڏهن انهن کي هڪ ٻئي جون شڪليون نه ٿيون وڻن ته ان ۾ اسان جو ڪهڙو ڏوهه؟ خوشي، جيڪڏهن هو ائين راضي نه ٿيا نه مان تنهنجي ڪري هڪڙي ڪوشش ڪندس، ويندس هنن ڏي، مان وڃي انهن کي راضي ڪرڻ جي ڪوشش ڪندس، جي راضي نه ٿيا ته پوء مان توکي ڀڄائي ويندو ڀئي مان سڌن لفظن ۾ ٻڌائيندو ها. مون ته هي ڇا ٿو چئين، تون مان کي ڀڄائي ويندين؟ ڇا ڪيان خوشي، مون وٽ ٻيو ڪو رستو آهي ئي ڪونه، پر تون ٽينشن نه وٺ، توکي مان ڀڄائي نه، ڪار ۾ وٺي هلندوسين. خوشي، ائين ته نه ڏس، مون کي پنهنجي گهر جي ٻلي پئي ياد اچي. رمون، ڇا منهنجون اکيون ٻلي جهڙيون آهن؟ نه نه، ٻلي جهڙيون اٿئي. هر وقت توکي مذاق آ. هاڻي چاچن ۽ مامن کي راضي ڪر، مان هاڻي هلان اينديون. صحيح ٻڌاء. اچڻ جو ڪر وعدا رمون ترس تيري پيار ۾. ڏس رمون، جي ان اک کي کارائيندين ته اهو وساري ڇڏجانء ته مان توسان کائيندس، نه مان کائيندس نه منهنجي گهر وارا کائيندا، ائين سمجهه مان تنهنجي لاء مري ويندس. صحيح ٻڌاء، پر چاچا مون ڪهڙو ڏوهه ڪيو آ؟ توهان ڪاوڙيل پنهنجو پاڻ ۾ ڀت منهنجو نٿا کائو، توهان هڪ ٻئي جي شادي نه کائو نه. مان هن کي ٿو آڻيان، تون نه ايندين، جي توکي ٿو آڻيان ته هو نه ايندو، مون ڪهڙو ڏوهه ڪيو آهي توهان جو وچ ۾؟ وڙهو توهان پاڻ ۾، شادي وري منهنجي نٿا کائو، منهنجي شادي نٿا ٿيڻ ڏيو، ڇو؟ ڏس بابا، جي هو ايندو تنهنجي ڀت تي ته مان توسان ڪونه کائيندس، هرگز توسان نه کائيندس، اهو منهنجو توسان ضد آ. واهه چاچا واهه، واهه جو تنهنجو ضد آ. هونء ته اسان ٻڌندا آهيون، ننڍا بگڙيل هوندا آهن ته وڏا انهن کي سڌاريندا آهن، پر هتي ته وڏا ئي بگڙيا پيا آهن ته ننڍا پنهنجو ڪهڙو ڪارو منهن ڪن. جي هن کي کارائيندي ته مان نه ايندس، باقي جي هن کي نه آڻيندي ته تنهنجي ڪاز جو سربراهه مان ٿيندس ۽ ٽوٽل خرچ منهنجو هوندو، جيڪو چوندين اهو مان ڪندس. واهه سائين واهه، واهه جو ڪم ٿا ڪيو توهان پاڻ ۾. ٺيڪ آ، مان ڪوشش ڪيان ٿو. ڪهڙو ڪارو منهن ڪيان، نه ڪو هو ٿو مڃي، نه ڪو تون ٿو مڃين. اسان هلڪڙا آهيون جو اسان دشمنن سان گڏ کائون. رمون، تون ڳالهه ٻڌ منهنجي. ڇا ڳالهه ٻڌان؟ خبر پوندي بابا کي ته پٺيء تان کل لاهي ڇڏيندو. الله، هن کي ڪيئن سمجهايان، هيڏانهن اچ تون. يار هٿ ڇڏ يار رمون، تنهنجي ڳالهه مون کان زور آ. اڙي بابا ڳالهه ٻڌ، تون منهنجو ماروٽ ئي نه. يار مامي کي تون سمجهاء نه، هوڏانهن چاچي کي سمجهايان ته اهو ڳالهه ڪونه ٿو سمجهي، هيڏانهن مامي کي چوان ته اهو ڪونه ٿو سمجهي، هنن جي ڪاوڙ ۾ منهنجي وڃي پئي عمر کاڄندي، اڇا وار نڪري آيا آهن يار مون کي تون. مامي کي چئيس ائين نه ڪر، تون ئي هلي چاچي کان معافي وٺ، منهنجي شادي ٿيڻ جو مار پيو. رمون، يار تنهنجو قصو مون کان زور آ، مان بابا کي سڏ ڪيان ٿو پاڻ وڃي ڳالهائيس. اڙي ڳالهه ته ٻڌ نه فراز، ڳالهه ٻڌ منهنجي. ڇا ڳالهه آ رمو؟ ماما ڳالهه ٻڌ هاڻي تون ئي ڪجهه گهٽ ٿي، هو ته نٿو سمجهي، تون مامو آهين منهنجو، منهنجي ماء جو ڀاء آهين، تون نه سمجهندين ته پوء ڪير سمجهندو؟ ائين نه ائين نه ڪر، تون ئي هن کان هلي معافي وٺ، منهنجي شادي ٿيڻ ڏيو بابا. هرگز ائين نه ٿيندو، هن ڪميڻي کي کارائيندي مان اصل نه کائيندس. ڪارو آ منهن. تنهنجو ماما ڳالهه ٻڌ نه ماما، جيڪڏهن توهان نه ٺهندو پاڻ ۾ ته پوء ڪيئن ٿيندي شادي؟ ڇوڪريء جا مائٽ ائين راضي ڪونه ٿا ٿين، اهي چوندا تون پنهنجي چاچي ۽ مامي کي راضي ڪر، جيڪڏهن اهي گڏ تنهنجو ڀت کائيندا پوء اسان توکي ڇوڪري ڏينداسين. هاڻي هيڏانهن تون نٿو راضي ٿين، هوڏانهن هو راضي نٿو ٿئي ته مان ڪيان ڇا آخر؟ اهي ڪارو منهن ٿئي يا اڇو منهن ٿئي، گنجي کي کارائيندي مان ڀت ۾ نه هلندس نه هلندس. ان کي بس ڦٽي ڪر، مان تنهنجو سڄو خرچ ڪيان، ڪاج ڪيان، نچان، ڪڏان، تنهنجي شاديء ۾ مان شامل ٿيان. اي توهان ٻنهي کي نه ٻانهون ٿو ٻڌان، خرچ پاڻي مون وٽ سڀ ڪجهه آهي ته ڪي مهرباني ڪري توهان راضي ٿيو، ٻئي گڏ ڀت کائو ته ڇوڪري جا مائٽ راضي ٿين ته مون کي ڇوڪري ڏين. سوال ئي پيدا نه آهي، آخري فيصلو اٿئي منهنجو. هاڻي ته بيهه ڇا ٿو ڪرين، شڪل گم ڪر پنهنجي. جهڙو اندران ڪارو تهڙو ٻاهر. اري رمو، تڪڙو تڪڙو ڪاڏي ٿو وڃين؟ توکي ڇا آهي؟ اري ڀت بابا نٿو کائي، مان ڇا ڪيان؟ ڇا ٿو چئين؟ ڀت بابا نٿو کائي، مان ڇا ڪيان؟ هي تاڻي نه دول سجائي ڇڏي. ڪاڏي ٿو وڃين؟ رمو، رمو، خوشي نه پوندو اٿئي، منهنجي بابا ٻئي هنڌ رشتو طئي ڪري ڇڏيو آهي، سڀاڻي منهنجي شادي آهي، جيڪو ڪرڻو اٿئي ڪر. صحيح ٻڌاء. مار پئي هاڻي ته مون سان ملي وئي، هڪدم پٽ ٻئي هنڌ رشتو طئي ڪري ڇڏيو. اري نڀاڳا، مون کي ڇو ٿو ڀڄايون هلي؟ توکي ان لاء پيو ڀڄائي هلان، ڇوڪري جو نڪاح ٻئي هنڌ ٿي ويندو. ۽ مون ڇوڪري کي ڀڄايو، مون مولوي کي ڇو ٿو ڀڄائي؟ توکي ان لاء ٿو ڀڄائي هلان، ڇو جو ڳوٺ ۾ تون مولوي هڪڙو هئين. تون نه هوندين ڳوٺ ۾ ته نڪاح به ڇوري جو ڪونه ٿيندو. اسپيڊ لڳا هاڻي، اسپيڊ لڳا.